اسحاق ءَ داتا، ظاہر ہے اسحاق ہمے ردیف سرا شتا کہ بھروسہ نہیں، پر سرا بھروسہ نہیں۔ چونا شاعری باید مردم وضاحت مکن، بلے ادا سرا بھروسہ نہیں کہ ما ایسا فکر کنی ہے۔ حیال ءِ ساز و سرانی سرا بھروسہ نہیں۔ واہ۔ مروچاں آس و پرانی سرا بھروسہ نہیں۔ مروچاں آس۔ تو لگا کہ آس کجا پر کجا ہوئے۔ مروچاں آس و پرانی سرا۔ حیال ءِ ساز و سرانی سرا بھروسہ نہیں۔ مروچاں آس و پرانی سرا بھروسہ نہیں۔ من دل نہ بستہ پمشکا ہمک سریگ سرا۔ واہ۔ من دل نہ بستہ ہمک سریگ سرا کہ ما پریگیں گلانی سرا بھروسہ نیست۔ چمکا من پہ تو نور چادرے کاراں۔ پہ مکہ من پہ تو نور چادرے کاراں، مرید لبز کن آنی سرا بھروسہ نے۔ واہ، واہ، واہ۔ و کلانچ کرتگیں لبزاں منا کرنڈ کتا۔ کلانچ کرتگیں لبزاں منا کرنڈ کتا۔ چہ است کار دمانی سرا بھروسہ۔ واہ۔ اے دموک نہ۔ چہ است کار دمانی سرا بھروسہ نے۔ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں۔ واہ۔ بھروسہ؟ بھروسہ ایں کہ من روچے ودی پہ تو کایاں، بلے اے پیر جوانی سرا بھروسہ نے۔ واہ، واہ۔ بگند آس روانی سرا کساس مگر۔ بگند۔ آس روانی سرا کساس مگر، بچار آپ روانی سرا بھروسہ نیست۔ واہ، واہ۔ و ببند مہر وتی نبشتگاں قاضی۔ ببند مہر وتی دز نبشتگاں قاضی۔ ہاں۔ دز نیارتگی۔ بگند ساہ و سرانی سرا بھروسہ نے۔ بگند ساہ و سرانی سرا۔ واہ قاضی صاحب، واہ۔ History maker Balochi.